اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائنز تي. پاڪ افغان سرحد تي افغانستان مان بنا جواز فائرنگ تي پاڪ فوج جو ڀرپور جواب، پاڪستان مٿان حملي ۾ استعمال ٿيل 19 افغان چوڪين تي قبضو ڪري پاڪستان جو جهنڊو ڦڙڪائي ڇڏيو. چوڪين تي مقرر ڪيترائي افغان طالبان مارجي ويا، افغان فوجي لاش ورديون ۽ هٿيار ڇڏي فرار، افغانستان طرفان پاڪستان کان جوابي ڪارروائي روڪڻ جون درخواستون، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته افغانستان طرفان انگور اڏي، باجوڙ، ڪرم، دير ۽ چترال ۽ اور بارام چاهه واري علائقن ۾ بنا جواز فائرنگ ڪئي وئي. پاڪ فوج طرفان افغانستان کي بروقت منهن توڙ جواب ڏنو ويو. پاڪ فوج افغان طالبان فورسز جو گس نالي هيڊ ڪوارٽر، دوراني ڪئمپ ۽ ٻيون ڪئين چوڪيون تباهه ڪري ڇڏيون. خارجين جي ٺڪاڻن کي نشانو بڻائڻ لاء فضائي وسيلن ۽ ڊرونز جو به استعمال. سعودي عرب ۽ قطر پاران پاڪ افغان جهڙپن تي ڳڻتي جو اظهار، سعودي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ٻئي ملڪ صبر جو مظاهرو ڪن، مسئلو ڳالهين ذريعي حل ڪيو وڃي، خطي ۾ امن لاء ڇڪتاڻ گهٽائڻ ضروري آهي. قطر جي پرڏيهي وزارت پاران پنهنجي بيان ۾ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان ۾ ڇڪتاڻ خطي جي امن تي منفي اثر وجهي سگهي ٿي، ٻنهي ملڪن کي ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري ذريعي مسئلا حل ڪرڻ گهرجن. پاڪستان پاران افغانستان ڀارت جي گڏيل بيان تي شديد خدشن جو اظهار، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته والاريل ڪشمير کي ڀارت جو حصو قرار ڏيڻ گڏيل قومن جي قراردادن جي ڀڃڪڙي آهي، افغانستان جي نگران پرڏيهي وزير جي بيان کي رد ڪيون ٿا. 60 ميل واسي فوجي جوان وطن جو دفاع ڪندي شهيد غلام عباس سيلاچي سرحدي علائقي برمچا ۾ افغان فورسز سان وڙهندي شهادت ماڻي، وارثن کي فون تي رابطو، مڻ اباڻي ڳوٺ پهچايو ويندو، وارثن جو چوڻ آهي ته کين فخر آهي ته سندن نوجوان وطن لاء وڙهندي جان قربان ڪئي آهي.